بێگومان لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا ئێمە باس لە تواناکانی گەنج دەکەین، کۆمەڵگا چۆن بتوانێت سوودیان لێ وەربگرێت، لە هەمان کاتدا چۆن بەگەڕیان بخات. من گفتوگۆی زیاتری ئەم بابەتە وردەکاری زیاتر دەکەم لە بەیاردۆزکی ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی بەشێکی ڕاستەخۆ لە دهۆکەوە لەگەڵمانە، وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە. سڵاو لێ بەم کاتە و باش ئەمێ بزانم چۆن بتواندرێت تواناکانی گەنج، داهێنانی گەنج بەگەڕ بخرێت، لە هەمان کاتدا سوودیان لێ وەربگیرێت. بەێ سپاس بۆ ئەوە بەیانی باش سپێدە باش بە هەمی خەلکی کوردستانێ لەڤەرا دهۆکێ و ئەربیلێ و سلێمانیێ و هەمی دەڤەری دیێت کوردستانێ هیویەکە یا خاص یا تایبەت بە هەمی خەلکی کو ڕوژەکە خۆش بیت، ڕوژەکە یا پڕی ئاشتەوایی بیت، یا پڕی هێز و ڤیان و خۆشەویستی و ئارامی و ئەرزانی بیت. دیارە کو گەنج و لاو ل هەرێما مەل کوردستانێ ئان هەکەر ئەم بچین پیڤەرێ جیهانی وەربگرین، گەنج هێزەکە، وزەیەکە، هێڤێنێکە بۆ سەرکەفتن و پشکەفتنە هەر وڵاتێکی. گەنجی شیانێت مەزنێت هەین، چونکی قۆناغێکی دا کو ژیوی و هێزاوی و قدراتت وی، شیانێت ویەت هزری و شیانێت ویەت بەدەنیت جەسەدیت لەشی گەرخستینە بۆ هەندێک بشێت خزمەتێ بکەێت، بۆ هەندێک بشێت کو وزە پەخش بیت، بۆ هەندێک بشێت گۆڕینێ بکەێت بەرە باشیە بە. ئەم دی چاوەشین کو گەنجی شیانت وی ڕێک ئێخین و ئولیکەینەت خزمەتە پێشکەفتنا هەر بیاوەکیدا، چ بیاوەکێ یە جڤاکی بیت، بیاوەکێ خواندنێ بیت، وەکی مە ئەف راپۆرتە هەوە دیتی سەروان هەردوو قوتابیان، یان ژی بیاوەکێ پەروەردەی بیت، یان بیاوەکێ حتی یە ئایدۆلۆژی و سیاسی و بیاوەکێ یە حتی ئابووری، هەر بیاوەکێ و جانبێک و لایەنێکی هەبیتی ژیانێدا. ئەکید هەکەر درستای ئارەستە تەوجیه ئەم بێژین، دیتنا ئارمانجان درست بهێتە دان، ئەکید وگافکێدا دەشێت پتر خزمەتی کەت و پێشکەفتنا ڤی وڵاتی کەت. ئەم دێ چاوە شێن پتر خزمەتا ڤی گەنجی کەین و دێ ئارستەی شیان و کار و بارت وی کەین، ئەکید ئەڤە کو پراستی ئێک بێت ئاڤاکردنە شیانت وی بێتەکردن. ئەڤە ئەڤە ژمارە ئێک خالەکەش هەمیە گرنگ ئەڤە کو ئاڤاکردنە شیانیت وی بێتەکردن. ئاڤاکردنە شیانیت وی ئەڤە کەسایەتیە کە پێز بێتە دانان. ئەف کەسایەتیەش لای پەروەردەی ڤە کو دەست پێکەتش خێزانێ ڤە. خێزان ڕۆڵێ خۆ درست ببینیت بۆ هەندێک دا بشێت بژین پەروەردەیەکە ساخلەم یا هزری یا جەسەدی یا لەشی یا باش بۆ وی بێتەکردن. ئارسەیەکێ ئارسەکێ یە یە ئەم بژین ڕێڕەوەکێ یە ڕاستگو یە ڕاستەوانە بۆ وی گەنجی بێتەکردن. پشتینگێ ڕۆڵێ قوتابخانێت هەیە کو قوتابخانە ژی کاک بەیار ئەمێ دوای بینە سەر بابەتی پەروەردە و لە هەمان کاتدا خێزان و ڕۆڵی خێزان، بەڵام لێسادا تۆ لە قسەکانتا ئاماژەو بە ئامانج کرد. من ئەمێ بزانم ئایا کە تاکێک ئامانجەکەی دیاری کرد، بە تایبەت ئێمە focus ەکەینە سەر تشکەخەینە سەر گەنج، هەر گەنجێک ئامانجێکی بۆ خۆی دیاری کرد دەتوانێت بەدەستی بێنێت یاخود تواناکانی بە تەواوەتی بەگەڕ بخات گەر بێت و ئامانجەکەی دیاری کراو بێت؟ بەێ بەێ، دیارە کو دیارکردنە ئارمانجێ ئێکش وان ڕێکت سەرکەفتنەیە کو هەکەر گەنج گەنجچیا، یعنی ئێک وەک ژیانە خوددا سەرکەفتنێ ببیت و بتە کەسێکی سەرکەفتی و هەر وسانێ کۆمەڵگەهش جڤاکژ ئیستیفادەی و مفایێ ئش شیان توی ببینیت و بۆ هەندێک کۆدا خزمەتەکە باشتر بۆ وڵاتی بکەت. دوێ دیارکردنە وان ئارمانجان ئەکید هەردوو لایەن پێ بێت. لایەنە یەکی ئەوەیە کو گەنج خۆ خۆ بنیاسیت، شیانێت خۆ بزانیت، لێهاتوو مەهارەتێت خۆ بزانیت، ئەوەیە کو ئەو خۆ بشێت ئاڤاکردنە شیانێت خۆ بکەت، یەت هزری، یەت ڕەوشەنبیری، یەت زانیاری، یەت زانستی بۆ هەندێک کۆدا بشێت هەدەفە خۆ دیار بکەت و ئارمانج تیتە دیارکینج دیفوان شیانێت ئەوێت هەین. ئەوە خاڵە ئەی خاڵە دوێ جڤاک، یعنی جڤاک خۆژی کۆمەڵگە خۆژی ئارەستەیەکی درست یە ڕێڕەوەکە ڕاست بۆ ئەوی گەنجی دابین بکەت بۆ هەندێک کۆدا ئارمانجە خۆ بزانێت. مە ئاریشەکەڵ کوردستانی هەی ڕاستی و ڕۆژهەڵاتە ناوین بگشتی ژی، ئەگەر بەحسی عێراقی ژی بکەین، ئەوە کو ئارمانجت گەنجان بڕیار دەستێوان نیە کو ئارمانجا خۆ درست ئاخەون و هیوی و. Armanc tên bêne destveînan dîv şiyanê wan. Weyna ma komelgeh bo diyar ket. Êkê ji wan egere jî ev e ku bi rastî wextê ye ku dema bite qutabî û li qutabxanê xwendina xwe bi rê ve bide ta digihte pola duwazdeh amadeyî. Ew ê gavkê de armanca wî û hêvî û umêdê wî û maharat û hêz û şiyanê wî ekîd îhtîmala bo lawî neçine layênê ew heza wî heyî. Dibîte eger hindê ku dîv tikrayê wî, dîv tikrayê wî, ka tikrayê wî çend hat el ezmûnê wî zarî, bi gavkê de rêre wî dihête diyarkirin, armanca wî dihête diyarkirin û ev jî dibîte eger hindê ku sinûrdarkirina şiyanê wî û ev sinûrdarkirina şiyanê wî dibîte eger hindê ku neşêt xizmeteka baştir biket û etaeka baştir biket ku bişêt xizmeteka baştir bo gel û welatê xwe bike bîte bêjîn berekê baş bo hindê ku da mujtemeyî pêk bîn. Wey nema dê ecindayet komelgehekî cêbecê ket ew ê gavkê da îhtîmale gelek gelek sansur bo bê nedanan û ne şêtir. Em dizanîn her karekê ku serkeftin tê de hebît divêt ew arezûmendoyane evî karî bike. Dîf wan Armanca û hêvî û xewna ev ê vî gencî hey. Ev e dibîte sedema hindê ku pitir şiyanê di xwe bidete karî, pitir palpiştî hebît, pitir em bijîn dafi hebît ku berev evê armancî ve biçît. Belê. بەڵێ کاک بەیار چۆن بتوانێت کۆمەڵگا سوود لە تواناکانی گەنج ببینێت پێویستە هەنگاوەکانیان چۆن بێت بۆ نمونە گەنجێکمان هەیە توانایەکی هەیە توانای داهێنانی هەیە چۆن بتوانێت کۆمەڵگا سوود لەم توانای گەنجە ببینێت لە هەمان کاتدا لە کۆتاییدا ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە سوودێکی بۆ کۆمەڵگاش دەبێت. بەێ گەنج و کۆمەڵگە و جڤاکی تێدا جێت ئەکی دژی ئێک نینن یعنی مە بژین هزرەکە خەلەتە هەیە ئەو هزرا خەلەت چیە ئەڤەک و وەکی دژاتیەکە گەنجی تێتەکردن گەنج چینە و بێتە پاڵپشتیکردن و و بێژین دافعێک بۆ بێتە دان و و دەعمای بێتە کردن دا بەرەف پێش ڤە بچیت و هێزا خۆ یا یا داناکاری یا یا زانستی یا یا پەروەردەیی یا ڕەوشەنبیری بۆ خزمەتا گەل و وەڵاتی گەلە جا ئەف کۆمەڵگە سانسورا بۆ دانیت ڕێکا لێت گیریت تحەسنیت هەندێک ڕێکا داد بتە ئەگەر هەندێک و شیان توی باشتر نەهێنە بژین دان یعنی نەشێت خزمەتەکە باشتر بکات چونکی هەر کارێکە کە مرۆڤی دوێ سەرکەفتنی تێدا ببینیت گەهتەوان ئارمانجت ئەوێت کۆمەڵگەهی دوێن و هەرسانی گەنجی دوێن ئەکید پێدڤی پلانەکە باشە ئەکید پێدڤی ڕەغبەتەکیە کو ڕەغبەت ئارەزوویە ئەوی گەنجی بیت مەهارا ئەوی گەنجی بیت خەون و هیڤیت ئەبن دەبشێت هەمی هێزا خو هەمی وزا خو تێدا ئەم بێژین مەزێخی دەبشێت گەهتەوی ئارمانجێ ئەمت بێژین گەنج و کۆمەڵگە هەردوو تمامکەرێت ئێکۆدونە ئەدوێت هەردوو بۆ ئێک ئارمان شوکەن ئەوژی ئارمانجێ سەرەکی ئەڤە کو وڵاتی پێش بخن ئەوە کو خزمەت گوزاری پتر لێبن ما ئاریشەکە مەزن ڕۆژهەڵاتە ناوین و تایبەت هەرێمە کوردستانی هەیە و خەڵکی مەدا بیرۆکە هزرکردنیدا هەیە ئەوژ ئەو بیرۆکە چیە کو مەدوێت گەنج دیف حەزەمە کار بکات بێت ئەو شتێ مە هەی بۆ نمونە وەکی خێزانت بێژم ئان وەکی سازیەن حکوومەتێ بێژم ئان ژی وەکی سازیەن جڤاکی بێژم یعنی کۆمەڵگە هەبگشتی بێ بیرۆکە کار کرد کو گەنج بێت ئەجندایەت وی هزرێت وی خاونێتی جێبەجێ کرد بێت ئەم بزانین کو ئەو دەمێ گەشتێ دا مەزن بیت گەل خێزانێ نەیە نەیە بژنێ ئیمام عەلی خودی تعالی جە ڕازی بی بشتە وەختێ کوین پەروەردا زارۆکی خود کەن و و گەنج خود کەن ئەدڤێت هین بزانن ئەو دەمێکی داجین نە ئەو دەمە ئەوێ تو داجی احتمال ئەو دەمێک و خێزان لێ دەژیت و دەی بابن ئان ئان جواکی گشتی باری پندێک بیروکا هەی بەس ئەو گەنجە ڤگۆفکی سەردەمێکی دو احتمال ئەو نە بۆ نمونە سەردەمێ ڤگۆفکی سەردەمێکی تەکنۆلۆژیایە ئەنتەرنێت سۆشیال میدیایە بژین جیهان ژ جیهانەکە مەزن یا بۆ گوندێکی بچیک ئەڤە بۆ سەدەماندێک و بژین وەکی ئەم بژین چ بژین بژین وەکی لێککەفتنێک ناوبەرا هەردوو لایەنە چی جڤاکی خێزان و قوتابخانە و کەسێت سازیە بەل گەل گەنجی بژە تە سەرەمە کو سیراعێک چی بیت و ئەف سیراعە نە خزمەتە گەنجیت کرد و نە خزمەتە جڤاکیت کرد و ئینەما دبیتە هەڤڕکیەک و ئەف هەڤڕکیە ژی احتیمالە دبیتە ئەگەر هەندێک و ئەم بێژین ئارمانجت درس بەکارخستنا درس یا شیان و هێزت ئەوی گەنجی نەیتە کرن دبیتە ئەگەر سەدەماش دەستدانا وی و شینا بتە. Palderek bû beref avakirina welatî îhtîmale vêca dumayekî rêgiriya bigirît û bîte egerê سەر ئێش و نەخۆشی. بەڵێ کاک بەیار باس لەوە دەکرێت دەوترێت سەرمایەی وڵات لە پشت چینی گەنجە. من ئەمەوێ بزانم تا چەند گرینگە کۆمەڵگا وڵات لە ڕووی مادیەوە لە ڕووی مەعنەویەوە دەعمی گەنجەکانی خۆی بکات دەعمی تواناکانی گەنجی کۆمەڵگاکەی خۆی بکات لە هەمان کاتدا ئەمەوێت سەرنج و تێبینی جەنابتان بزانم ئێوە لە هەرێمی کوردستان خوێندنەوەتان بۆ ئەم بابەت و ئەم پاڵپشتیە بۆ تواناکانی گەنجان چۆنە؟ بەلێ ئەکید یەعنی هەگەر عیلاقات درست پەیوەندیا درست هەبی ناوبەینە جڤاکی دا و گەنجی دا و لێک تێگەهشتن هەبیت و هەرێک واقع خۆ بزانیت هەرێک شیان و هزرێت خۆ بزانیت ئەکید بیتە سەدەم هاندێک و ژینا کو ئەڤ گەنجە دژاتیە بکەت و بیتە جهێ سەرئێشیە بۆ جڤاکی بلعەکس بەروباژی دبیتە کەسەک کو هەڤکار بیت بۆ ئاڤاکردنا وڵاتی. لڤێرێ ئەس پرسیارەکا گەلەکا جدی دکەم و ئەس گەلەکە جها ژی دبیژم و لڤێرێ ژی دا ئەس دوپاتیە لێ دکەم. ئەڤە کو مە مە وەک کومەڵگە، مە وەک جڤاک ئەرێ مە هەدەفێت ڕەئیسی بخۆ داناینە وەک بۆ نمونە ئەم بەحسی هەرێما کوردستانێ بکەین. مە دبێت ئەم گەهینە کیرێ شلایێ سیاسی ڤە، شلایێ ئابووری ڤە، شلایێ جڤاکی ڤە، شلایێ ڕەوشەنبیری ڤە، شلایێ هزری ڤە، ژ ڤان هەمی لایێ جیهانێ ڤە ئەرێ مە مە هەدەف و و ئارمانجت خو دیار کرینە کو مە دبێت ئەم گەهینە بۆ نمونە بۆ نمونە کیش وەڵاتێ وەڵاتی جیهانێ بۆ نمونە بێت پێشکەفتی مە دبێت گەهینە ئاستی کیش وەڵاتی مە دبێت ئەم وەکی کیش وەڵاتی لێ بین ئیدەن ئەڤە دبیتە سەدەم هاندێ کو دیارکردنا ڤێ شلایێ جڤاکی ڤە کو گەنجی ئیدە بتە هەفرا بۆ هەندێ کو بگەهنە وێ ئارمانجێ هێز و شیان توا بێنە کارێ خستن کو بگەهنە ڤێ ئارمانجا و ئارمانجا کو کومەڵگەهی دانای بەس بەرزەبوونا بێژین ئەوێ ئارمانجێ ئەوێ ڕوئیێ ئەوێ دیتنێ ئەڤا کو مجتمع و جڤاکی بگەهیتێ تو گاڤکێدا گەنج ژی دبیتە سەردەما هەندێ کو بەرزەبیت ئەڤێ هێلێدا و نەشێت خزمەتەکە باش بکەت بۆ کو پتر ئەڤی کومەڵگەی پێش بخیت. کا چاوە من ئاماژە پێ کرد ئەم دی چاوە شێن ئەڤی گەنجی وەلێکەین کو ڤێت خێزان ڤێت جڤاک هاریکار بیت ڤێت پاڵپشت بیت ڤێت دافعەکێ باش بیت ڤێت هەڤکاریەکە باش بکەت ڕێک خۆشکەر بیت سەرت ڕێکا بۆ دیار بکەت کلیلت ڕێکا سەرکەفتنی بۆ ڤی گەنجی دیار بکەت. ڤگاکی گەنجی مە ئەگەر تو ئیستیتلاعەکێ بکەیت و ڕاپرسیەکێ بکەیت و دیفچونەکێ بۆ کا ئەڤ گەنجەل کیرێنە و دەمێ خو بچڤەت بورین و نشیان و هێزێت وەڵ کیرێنە ئەکید دێ خەلکەک بیژیت وڵا گەنجی مە کیرێ گەنجی مە بارابتر ئەوە ئەڤێ کو الکافیا ئەو گەنجە ئەڤێ کو الگازینو ئەو گەنجە سەر ڕێکا هانژ حتا پرسیارەکا دیژی کی پتر کوشت کەتش هەرێما کوردستانێ العراق ڕۆژهەڵات ناڤین و بەرەف ڕۆژاڤا ڤە چیت هەمی ڕێژە هەرە مەزن گەنجن. مەعناێ ئەم نەشیاینە درستایی شیانێت ئەڤە بدەینە کار ئەم نەشیاین پلانەکا باش دانین کو ئەم شیانێت ئەڤی گەنجی پێش بخین و بکەینە خزمەتا ئەڤی وەڵاتی و فعلا هەست هەبوونا خۆ بکەت. دەستپێکێت ڤێت گەنج هەست هەبوونا خۆ بکەت و ڕێز لێ بێتە کرنتن وەک گەنج نەکو دیتنەکا دی بێتە کرن پڕاستی کۆت و ڤێت و ئەجندایت خێزانێ ئەجندایت کۆمەڵگەی جێبەجێ بکەی و و تا هیچ هزر و بەشداری و و هەبوونە خۆ نەبیت ئەوە دەبیتە سەدەماندێک و گەنجی مە شینا جێخۆل جهێن زانستی وەک زانکۆ ببورینن ئان جهێت کو لێ هاتوێن خۆ تێدا پێش بخن و گەشێ پێ بکەن ئان جهێت بۆ نمونە بەحسی وەرزشی بکەین و بەحسی جهێت هونەری بکەین کو گەنج لێ هەبیت و فعلا خزمەتێ بکات ئەکید وگەفکێدا لێ نابن دێ هەندێک جێدی بن ئەو جێدیژی شینا کو ئەڤ گەنجە لێهاتوویتی بەرفرەه بن و هزرێت وی تیشتر لێ بێن و خزمەتە وڵاتی بکەن نە دبیتە هەڤڕک و دبیتە بەڵێ کاک بەیار. ڕێگری کول پێشڤەچوونە وڵاتی و بێزاری دێ نک بێ دەبیت بەلێ. بەڵێ کاک بەیار بەپێی سەنج و تێبینی خۆتان یانی پێتان وایە بەربەست و ئاستەنگەکانی بەرامبەر هەر گەنجێک بەرامبەر هەر توانای گەنجێک چی دەبێت لە هەر کۆمەڵگەیەکدا بێگومان بەڵام ئێمە بە دیاریکراوی باس لە توانای گەنجەکانی هەرێمی کوردستان بکەین یعنی ئاستەنگ و بەربەستەکان چی دەبێت کەوا لە گەنجێک دەکات ئەو توانای هەیەی یاخود ئەو بەهرەمەندی داهێنانی خۆی هەیەی نەتوانێت بەگەڕی بخات. بەلێ. یەکەم ڕێگری و بەربەست بەر گەنجی کو بشێت خزمەتا وەڵاتی بکەت و شیانت خو پێش بخیت گەنج بخۆیە. دەما گەنج وەختی بەرزە بوو و ئارمانجا خۆ ji دەست دا. û şîna ku xizmeta xwe biket û pêşêxistina xwe ya hizrî û rewşenbîrî û perwerdeyê biket, bi gavkê de dibîte gencek ku bes bişêt yanî têrkirina bêjîn xweşiyê xwe hez û meledatê xwe biket û bîte ebdê vê vê nefsê û sedema hindê ku berzebûnek çêbît û sibahî neşêt xizmeteka dirist biket û gerêxistina şiyanê xwe yanî genç êk ev bi xwe yanî rêgire dema heku armanca xwe peyama xwe dinyayê de berze diket ya şîve bes ev e ku xweşiyê xwe bêjîn cêbecê biket. Ev e ev e rêgiriya yekê. Rêgiriya duwê ev e ku wekî min amaje pê kirî civakê bi xwe ye. Dema wexta ku civak ruya xwe, peyama xwe, dîtina xwe, armancê xwe berze diket. Nike heger pisyarekê bi gavkêş desthilatê bikin, hikûmetê bikin, layenê siyasî bikin, ji civakî bi giştî bikin, erê we çi ji gencî divêt? Erê hewe çi niyet heye piştî deh sal dî, piştî 20 salê dî, 30 salê dî erê welatê me bigehte jimara an an astê kîş welatî şilayê aborî ve, şilayê siyasî ve, şilayê civakî ve, şilayê rewşenbîrî ve ekîd pisyar wextê tête arastekin bersiveka ron û aşkera nîne. Hema jiyane bi rê ve çît û bê armanc wê eve dibîte sedema hindê ku genc bîte eger hindê ku neşêt xizmeteka ya baş biket. Ya siyê eve bi rastî xêzan yanî xêzan bi xwe yanî wextê ku xêzan perwerdekirina wê dîf hizir û bîret bijîn dey bava ku perwerdekirin eve bes cilkekî bo bikirin, xwarinekî bo dabîn kin, seyareyekî, otomobîlekî hizir bikin. Yanî ez li vêrê bes nimûneyekî înim navbeyna gencekê me ku pisyarek hatiye kirin, gengeşek navbeyna gencekê me û gencekê Rojava ku taybet ê welatê Swîdê bû. Yanî ehdafê gencê yê Swîdî yê Rojava û encam ehdafê û û armancê gencê me. Yanî pisyar hate kirin bo gencê yê me yê me yê Duhokê yê Herêma Kurdistanê. Erê hedefê te jiyanê çi ye? Hedefa wî ev bû ku sibahî kuliyekê û biharnamekê bînît, paşerojê de karekî biket û teîn bît, damezran bît, xêzanê pêk bînît, seyare hebît, xanî hebît. Beramber de evê gencî Swîdî ev ev pê seyr bû, pê ecîb bû. Gotî evê tu dibêjî ku bawername ye, pêkînane xêzanê ye, seyare ye, otomobîl e, xanî ye, teîn e, ev e ev e pêdawîstiyê di jiyanê ne. Ev e hewce nake tu hizir bikey, ev e nabine armanc. Armanc nik wan gencê Swîdî çi ye? Ev e ku ka dê çawa şên dahênanekê kin biyavekê, dê çawa iktişafekê kin, dê çawa şên di biyavekê bo nimûne yê zanistî de, yê perwerdeyî de, yê siyasî de, yê aborî de, heta yê werzişî de, dê çawa meşhûr bin di karekî de ku karekê em bêjinê Yê yê dahênankarî ne yê normal ji wê nema yê dahênkarî ku bête pêş. Ehdaf û umîdî tu ev ne meselen bo nimûne biyavê yê pizîşkî de bes ez da vê axivnê temam kem. Nûjdarî de şêt dermanekî bo îlacekî bo bo nexweşiyekî diyar bike. Biyavê hendesî de dê çawa şêt meselen biyavê yê yê werzişê dê çawa şêt meselen nasnava dest xwe ve bînîn. Hêvî umîdî me ve ne ku li Iraqê mesela bo navê Huseyên ku carekî muntexeb Iraqê biçite bo nimûne mundiyala ya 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 cîhanî. Berawird hekin behsî Brazîlê bikin, behsî Almanya bikin. Ewan ew hizir nîne ku biçin bes beşdar bin. Ne ne ew wextaya ku biçin ew vê Kak Bayar em ê bême ser babetî bêkarî. Yani ew bêkarî çۆن دەبینن لە هەمان کاتدا بێکاری تا چەند کاریگەری لەسەر تواناکانی گەنج دەبێت، بۆ نموونە قۆناغی خوێندن تەواو دەکات، دەرچووی دانەمەزراو بوونیان هەیە، بێکاری بوونی هەیە، ئەمانە تا چەند کاریگەریان لەسەر ڕۆڵی گەنج لە هەمان کاتدا تواناکانی گەنج دەبێت؟ بەلێ پشتی 2014 و قەیرانە ئابووری دەست پێکری هەرێما کوردستان و بۆیە سەدەما هەندێک و کۆچکردنا گەنجان چی بیت و بێزاری و بێ ئومیدیا گەنجا چی بیت ئەکید یعنی بێژین ئەگەری سەرەکی ئەڤەیە کو پراستی بێکاریا گەنجانە دەما مە سەدەها هزار قوتابی هەبن دەرچوبنش زانکۆ پەیمانگەها و هەتا نکە دامەزراندن نەمایە ئەڤەش 2014 وەرە دامەزران کەرتێ گشتی نەمایە و کەرتێ تایبەت جی ئەکید حکوومەت حکوومەتەکە دیف دهاتێ ئەم بژنە 95 سادێ سەر دهاتێ نەفتێ و بودجێ و وەک حکوومەت ئەگەر ئەڤە ئاریشەکەتە تێدا و گەندەڵی و ناکوکین سیاسی وەلێ کرد و شینە بێتە خزمەتە وڵاتی و جڤاکی و حکوومەتێ بێتە خزمەتە هەندێک لایەنەدا و کەسایەتیەدا ئەفە بۆ سەردەم هەندێک و. Bêkarî li Herêma Kurdistanê zêde bît û gencê me bêkariyeka geleka zor û eve ev bêkariye yanî ku genc şîna me gotî hizra dahênanê biket û armancê mezin biket û dê çawa şit biyavê zanistî de biyavê nojdarî de biyavê endozyarî de biyavê werzişî de biyavê hunerî de rewşenbîrî de xizmeteka baş biket û ew hîvî xewnê heyên ku bişit welatê xwe pêş bêxît û bînte astê welatê pêşkeftî Ekîd yanî hizra wî wefkê li pariyê nanî ye, hizra wî li ende ku berîkê tu li çawa lê têr ket, hizra wî li ere ku min gotî şîna ku genc dahênanê di karê xwe de biket û şêt xizmeteka baş biket, nûke ev hîvî xanî ew ne ku telefonek bû bihêt ku bêştê belê were filan erdî tu teîn bûyî, were filan erdî dê kar key û bi rastî ev pareyek û em bêjîn ev dahatekî gelekî kêm yanî Xewnê van genca bigavkê bes bibîte amilek karkerek xwaringehekê an cihekî şolê xwe biket danemîte şolê her çend bi dahatekî gelekî kêm. Ev bû sedema hindê ku bê kariya gencan bîte egerê bê bê umîdî bê bêjîm welê bêt ku yesek nik va genca çêbît û heta vêca hizir li kîrê bikin li Bûçûna derveyê welatê bi rêket mirinê ku me dît li sinûrê Bîlarûsya çawa nê gencit men ew sinûrê mirinê û sarmayê û û û û metirsiya kuştinê ser çawa bezandin bi heyva mane ber sarmayê befrê. Me dît bi gavkê genc li kîrê ne wextê me amaje pê kirî ev e ku li kafya tirîniştî ne. Îden li kafya bi saeta tirîniştî bi 4-5 saeta şev û nîv şeva Ev ji encamê bêkariyê ye. Bû sedema hindê ku nergîler bê bê bêjîn tuxî pîvgavkiya belava bûyî ku kêşana nergîlê û cigarê bêjîn meyvexwarinên ji sinorê xwe hemiyê derbas bûyîn. Tawanê di kuştinê û xwekuştinê gelekî di zêde bûyîn. Em bêjîn pêkînana xêzanê û hevjînê ji layê gencî ve geleka tê têkgîrokirin. Rêje berdanê ya zêde dibûyît dîf amarê di evê di vê dûmayekê li 2022 û sala 21ê. Îden eve dibîte sedema hindê ku şîna genc bîte bêjîn berekê baş bû binyatdana vî welatî ne bil'ekes yê bûye cihê ser êşê bû xêzanê nike vigokê gelek xêzanê heyîn yanî xema wan ev e ku gencî wan piştî texerûc bî piştî tête derçûkirin ji zanko peymangeha ku çavê ron bîte serkeftina zaroyê wan û gencî wan. Xema ne ku dikevne di mal de, dikevne di ser va kolana, li van kafê re çikî kar nîne. Û eve dibîte egerê jêderekî serekî yê gendaliyê, jêderekî zerekî ku bêzarbûnê, jêderekî serekî yê ku tawana zêde bin û şîna genc bîte harîkar bo pêşkeftinê, dibîte bela bi mal ve, dibîte bela bi civakî ve û dêvca bêjîn Qesêd nedirist û û dîtineka berûva jî ya hevdij bo wî gencî te kirin û dibîte sedem handê ku hevrikiyek çi bît û û genc ja dijatiya vî welatê biket, dijatiya vî hikmetê biket, dijatiya vî civakî biket û xêzana xwe biket û dibîte egerê bêzarbûnê û dibîte egerê hindê ku dîrkeftina wî ji karî û dahênanê û xizmetê. بەڵێ زۆر سپاس بۆ کاک بەیار دۆسکی ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی بەشێکی ڕاستەوخۆ لە دهۆک لەگەڵمان بووی سپاس بۆ جەنابت. بەڵێ. بەڵێ خۆشەویستان بەیانی باش کوردستان بە بڕگە و تەوەری جیاوازەوە بەردەوام دەبێت ئێستاش پێکەوە دەچینە تۆڕی پەیامنێران دەچینە شاری هەڵەبجە پەیامنێرمان وریا حەمەکەریم زانیاریەکانی ڕۆژمان پێدەگەیەنێ وریا سڵاوت لێبێ و بەیانیت باش ئەمڕۆ زانیاریەکانی هەڵەبجە بە گشتی.